ءِ پیسریگیں سروزیر سردار اختر مینگل ءَ گوشتگ کہ 10 روچ گوستگ وڈھ ءِ معاملہ ءِ سرا کس ءَ رابطہ نہ کتگ۔ صادق سنجرانی ہم وڈھ ءَ اتکگ، مزن وزیر شہباز شریف ءَ ہم کلوہ داتگ، بلے انگت منی گون ءَ کس ءَ رابطہ نہ کتگ۔ I am F executive board ءِ نیمگ ءَ چہ پاکستان اسٹینڈ بائی کال بند ءِ منظوری ءَ پد ڈالر ءِ نہاداں مزنیں کساسے ءَ کمی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاداں 5 کلدار ءُ 47 پیسہ ءَ کمی بوتگ، چریشی ءَ پد یک ڈالرے 272 کلدار ءَ سر بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ I am F کال بند ءِ ہلاپ ورزی کتگ، چریشی ءِ سبب ءَ ملک ءَ تاوان بوتگ۔ کوشش کنگ ءَ ایں کہ استیں سرکار ءِ مدت ءِ سرجم بوہگ ءَ داں زر مبادلہ ءِ ذخائر ءَ 14 ءَ بگر داں 15 ارب ڈالر سر بہ بیت۔ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹالینا جارجیوا ءَ گوشتگ کہ نوکیں اسٹینڈ بائی ارینجمنٹ پروگرام پاکستان ءِ واستہ میکرو اکنامک استحکام آرگ ءِ محکمیں، پاکستان ءَ اے پروگرام ءِ سرجم کنگ ءِ واستہ باز کار کنگی اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مروچی ما ریڈیو پاکستان ءِ بزنس پلان تیار کتگ، 14 ماہ ءَ ریڈیو پاکستان ءَ اشتاپی بنیاد ءِ سرا بحالی ءِ پروگرام بندات کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ خاص سندھ ءِ آرکائیوز ءِ نیمگ ءَ دلگوش دیگ بوہگ ءَ اِنت، میان استمانی رہبندی درچ ءَ میان استمانی طرز ءِ ڈاکومنٹس ءِ سرا دلگوش دیگ بوہگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما وتی سیاست قربان کتگ ءُ ریاست رکھینتگ، ما لاچاری ءَ I am F ءِ ترندیں شرط منتگ ءُ I am F ءِ پروگرام ءَ روگ مئے لاچاری بوتگ، مئے درستانی جہدانی سبب ءَ مروچی ریاست رکھتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ شہید مولا بخش دشتی ءُ قاضی غلام رسول ءِ یات ءَ برجم داشتگیں مچی ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان بالخصوص مکران ءَ بلوچ راج دوستیں سیاست ءِ ہلاس ءِ واستہ وڑ وڑیں پندل سازگ بوگ ءَ اِنت، بلے نیشنل پارٹی مکران ءِ تہا وتی مینڈیٹ ءِ دزی ءَ ہچ وڑا نئیلیت۔ میان استمانی مالیاتی فنڈ I am F ءَ وزارت ہزانگ ءِ گردشی وام دارگ ءِ پلان منظور کتگ، ایشی ءَ ہوار I am F ءَ پاکستان ءَ خبردار کتگ کہ گردشی وام کنٹرول کنگ نہ بیت گڑا معاہدہ ءِ ہلاپ ورزی بیت۔ I am F ءِ شرائط سرجم نہ بوہگ ءِ سبب ءَ آئندہ معاہدہ ءِ واستہ خبردار کتگ۔ لاڑکانہ ءِ دمگ سادو ڈیرو ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا گوپانگ ءُ مگنیجو برادر ءِ نیام ءَ تیرگواری ءِ آسر ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی نوڈیرو ہسپتال ءَ سر کتگ ءُ پولیس ءِ ردا دوئیں برادری ءِ نیام ءَ ویل کوہنیں دژمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ مصر ءَ مسجد المصر ءِ تہا قرآن پاک ءِ سرجمیں نسخہ دیوالانی سرا نبشتہ کنگ بوتگ ءُ گینرز بک آف ورلڈ ریکارڈ ءِ بہر جوڑ بوتگ۔ ٹھٹہ مکلی ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگانی دز ءُ ڈونگی روچ رحمانی لٹ ءُ پل کنگ ءَ اَنت، چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ لوگ ءُ دکاناں لٹ ءُ پل ءُ دزی بوہگ ءَ اِنت، مہلوک ءِ موٹر سائیکل ہم محفوظ نہ اَنت۔ پولیس دزی ءُ ڈونگی ءِ گر ءُ دار ءَ بے سوب اِنت۔